گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، کیا تفصیلات ایں اس حوالے سے؟ جی بالکل، اے جیکب آباد ءِ تھانہ ایئرپورٹ علاقہ ءِ یک شہری ءَ کسے نامعلوم ملزماں کسے اسلحہ زور ءِ سرا موٹر سائیکل پلس ءَ ہما فرار بیتگ، جدیں کہ شہریاں قومی شاہراہ سرا کسے ٹائران آس داتو، ہما ٹریفک کسے بند کتو، ہما شدید احتجاج کتو پولیس خلاف ءَ۔ آ شہری ہمے گوشگ ءَ جیکب آباد ءَ ہما امن و امان صورت حال ءَ کسے کنٹرول کنگا پولیس مکمل طور کسے ناکام بیسی۔ ہمائی وجہ ءَ شہری کسے وتی لوگاں تک کسے محدود بیسو شدیاں۔ جدے ما چیئے کوئی سامان گرگ خاطرہ یا ضرورت زندگی خاطرہ لوگاں در کپگوں تو ہما نامعلوم مسلح ملزم آگو مئے کسے قیمتی سامان، موبائل، موٹر سائیکل پھلو روگا۔ لیکن اے ٹیما تک بدقسمتی ءَ پولیس کسے امن و امان کھنائینگا مکمل طور کسے ناکام مار نظر آگیں۔ جی۔ جی، باز باز منتواراں بشیر بلوچ تفصیلات دیگ ءِ واستہ۔